اهو تمام گيت الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وآل بيته أجمعين. أما بعد، فقد قال الله عز وجل في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا محمد وآله وأصحابه أجمعين. برادران اسلام، عزيز دوستو، مسلمان ڀائرو، هن بابرڪت محفل ۾ مون اوهان جي اڳيان قرآن ڪريم جي آيت سڳوري تلاوت ڪئي آ، جنهن جي حوالي سان چند گذارشون اوهان جي اڳيان پيش ڪندس. الله تعاليٰ کان دعا آهي الله تعاليٰ توهان اسان جي حاضري قبول فرمائي. فقير عبدالوحيد جن ساٿين سان ملي ڪري هي محفل منعقد ڪئي آ، الله تعاليٰ انهن کي دين ۽ دنيا جون سعادتون نصيب فرمائي. هي مهينو شريف رجب شريف جو مهينو آ ۽ اوهان کي خبر آ ته هن مهيني جي 27 تاريخ. حضرت نبي ڪريم صلّي الله تعالٰي عليه وسلّم جي ذات کي الله تعالٰي معراج شريف جو عظيم الشان معجزو عطا فرمايو. بلند آواز سان چئو سبحان الله. ائين نه ڏاڍيان چئو آڙي پاڙي وارن کي خبر ته پوي. مون جيڪا آيت سڳوري تلاوت ڪئي آهي سڀ کان پهريان ان جو ترجمو ٻڌو ۽ ان کان بعد ۾ جيڪي ڳالهيون الله تعالي مون عاجز کان چورايون اوهان جي اڳيان پيش ڪندس. مون سان ملي ڪري بلند آواز سان درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله بلند آواز سان صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله الله تعالي پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. الله جو قرآن آ پويان به توهان بلند آواز سان سبحان الله چئو. الله فرمايو سبحان الذي اسري اها ذات پاڪ آ جنهن سير ڪرايو بعبده پنهنجي خاص ٻانهي يعني حضرت نبي ڪريم صلي الله عليه وسلم کي ليلا رات جي تمام ٿورڙي حصي ۾ من المسجد الحرام مڪي شريف واري مسجد، مسجد حرام کان الي المسجد الاقصي شام واري مسجد اقصيٰ جي طرف الذي بارڪنا حوله اها مسجد اقصيٰ جنهن جو شان اهو آ الله تعالي فرمايو اسان ان جي چوڌاري برڪتون رکيون آهن لنريه من آياتنا اسان پنهنجي حبيب کي سير ان جي لاء ڪرايو ته جيئن اسان پنهنجون نشانيون ان کي ڏيکاريون انه هو السميع البصير بيشڪ اهو ٻڌندڙ به آ ته ڏسندڙ به آ. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق تنهنجو پير منهنجو پير نعري ولايت. ان آيت ۾ الله تبارڪ و تعالي اسان جي نبي صلي الله عليه وسلم جي معراج جي سفر کي بيان فرمايو چئو سبحان الله. عجيب انداز آ توهان هيڏي توجه ڪري ٻڌو. دنيا ۾ طريقو آ. اگر ڪو وزير سفر ڪندو آ ڪنهن به ملڪ جو اتي ڇا ٿيو ڪيئن ان وزير سفر ڪيو ان جو بيان ان جو ماتحت جيڪو سيڪريٽري وغيره هوندو اهو ڪندو آ. اگر ڪو آفيسر سير ڪندو آ ان جي هيٺان جيڪو سيڪريٽري يا آفيسر هوندو آ اهو سير جا تفصيل واپس اچي ٻڌائيندو آ. جيڪڏهن ڪو منهنجا ادا آقا سفر ڪندو آ ته خادم ان جو سفر جا تفصيل اچي ٻڌائيندو آ. هت انداز ئي مختلف آ. سير ڪرڻ وارو ٻانهو حضرت نبي ڪريم آ. ان جو بيان ڪرڻ وارو خود مولا رب العالمين آ. سبحان الله. تڏهن چئو سبحان الله. سبحان الله. انداز ئي مختلف ٿي ويو، طريقو ئي مٽجي ويو. دنيا ۾ ته ڏسون ٿا ڪو وڏو سير ٿو ڪري، ملڪ ڪنهن جو به دنيا جي ڪنهن به خطي ۾ وڃي، ان جو جيڪو ماتحت هوندو، ان جو سيڪريٽري هوندو، ان جو هيٺيون افسر هوندو، اهو دنيا ۾ اچي واپس پنهنجي ملڪ ۾ سڄي سفر جا تفصيل بيان ڪندو، بابا هت ويو، وزير صاحب هت پهتو، هت پهتو، ايڏو سفر ڪامياب ٿيو. پر هي عجيب انداز آ جو بيان ڪرڻ وارو، سير ڪرڻ وارو مديني واري جي ذات آ ته ان کي بيان ڪرڻ وارو خود رب العالمين آ. الله تعالي فرمايو، سبحان الذي اسري بعبده الله جي ذات پاڪ آ جنهن پنهنجي خاص ٻانهي محمد ڪريم کي سير ڪرايو. سبحان الله. سير ۾ ڪجهه ڳالهيون ضروري هن سفر ۾. سفر ڪنهن ڪرايو اهو ڄاڻڻ ضروري آ. سفر ڪنهن ڪيو اهو ڄاڻڻ به ضروري آ. سفر ڪٿان ٿيو اهو ڄاڻڻ به ضروري آ. سفر ڪيسين تائين ٿيو اهو ڄاڻڻ به ضروري آ. سفر ڇو ٿيو اهو ڄاڻڻ به ضروري آ. مليو ڇا اهو به ڄاڻڻ ضروري آ. سفر ڪنهن ڪرايو؟ الله خود فرمايو، سبحان الذي اسري بعبده سبحان الذي اسري الله جي ذات پاڪ آ جنهن سير ڪرايو، سير ڪرائڻ وارو الله آ، سير ڪيو ڪنهن؟ بعبده پنهنجي خاص ٻانهي محمد ڪريم کي سير ڪرايائين. سير ڪرائڻ وارو الله، سير ڪيو مصطفيٰ هي. اهو سفر شروع ڪٿان ٿيو؟ الله فرمايو من المسجد الحرام، مڪي شريف جي مسجد مسجد حرام کان اهو سفر شروع ٿيو. ڪهڙي طرف ٿيو آ؟ الله تعالي فرمايو الي المسجد الاقصي، شام واري مسجد اقصيٰ جي طرف سير ٿيو آ، پر حضور جو سفر اتي بيٺو ناهي. سورت نجم جي اندر الله تعالي ان سفر کي وري تفصيل سان بيان فرمايو ته حضور جو سير اتي ختم ڪونه ٿيو آ، مديني واري جو سفر اڃا مٿي ٿيو آ. مسجد اقصيٰ ڇا آهي؟ ان جون عظمتون الله فرمايو الذي بارڪنا حوله اسان ان جي چوڌاري برڪتون رکيون آهن. مولا سير تو ڇو ڪرايو؟ الله فرمايو لنريه من آياتنا سير مصطفيٰ کي ان جي لاء ڪرايو اٿم جو مان پنهنجي محبوب کي پنهنجون نشانيون ڏيکاريان. انه هو السميع البصير مصطفيٰ يا الله ٻئي معنائون ٿي سگهن ٿيون، ٻئي معنائون مفسرين ڪيون آهن، انه اهو الله ٻڌندڙ ڏسندڙ آ يا انه اهو مصطفيٰ ٻڌندڙ به آهي ته ڏسندڙ به آهي. ٻڌندڙ آ معنيٰ الله فرمايو اسان جي ڪلام کي ٻڌندڙ آ، ڏسندڙ به آ معنيٰ مان رب العالمين جو پنهنجي مٿي جي اکين سان ديدار ڪندڙ به آ. حضرت موسيٰ ڪليم الله چئو سبحان الله. الله جو نبي آ جليل القدر نبي آ. الله ان سان ڪلام به فرمايو. ڪلم الله موسيٰ تڪليما الله موسيٰ عليه السلام سان ڪلام به فرمايو پر ڪلام موسيٰ عليه السلام سان ٿيو ديدار حضرت موسيٰ ڪليم الله کي ڪونه ٿيو هو. هي آمنه جي لال جو شان آ، اسان جي نبي جو مقام آ، جو اسان جي نبي سان الله ڪلام به فرمايو، مصطفيٰ کي پنهنجو ديدار به ڪرايو. يهي سماع ٿا ڪه ساٿ رحمت خبر يه لايا ڪه چلي حضرت. بلند آواز سان سبحان الله چئو. يهي سماع ٿا ڪه ساٿ رحمت خبر يه لايا ڪه چلي. حضرت تمهاري خاطر شاد هين جو ڪليم پر بند راستي ٿي. يا رسول الله! اوهان ان سفر جي لاء تيار ٿيو، جنهن سفر، ديدار الله جي سفر ديدار جا در، جنهن موسيٰ ڪليم الله جي لاء بند ها، تو مصطفيٰ جي لاء جو کليل آهن. صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. معراج جو معجزو، نبي ڪريم صلّي الله تعالٰي عليه وسلّم جو عظيم الشان معجزو آ. الله تعالٰي جتي حبيب کي ٻيا معجزا عطا فرمايا، اتي معراج جو معجزو به الله حضور کي عطا فرمايو، بلڪ خود آمنه جي لال کي الله معجزو بڻائي موڪليو. ديي معجزي انبيا ڪو خدا ني. ابا هيڏي توجه ڪيو اردو سمجهو ٿا؟ سمجهو ٿا ته پوء بلند آواز سان سبحان الله نه ٿا چئو يا اوهان کي ڳالهه نه ٿي وڻي ته کڻي چپ ڪيان. الائي بابا پاڙي جو به اثر ٿيندو آ نه الله پناهه ۾ رکي. ديي معجزي انبيا ڪو خدا ني ديي معجزي انبيا ڪو خدا ني همارا نبي معجزه بن ڪي آيا همارا نبي معجزه بن ڪي آيا. حضور سراپا معجزو بڻجي آيا. معجزا به الله ڏنا، خود حضور معجزو بڻجي به آيا. حضور صلّي الله تعالٰي عليه وسلّم جو ٻڌڻ به معجزو، ڏسڻ به معجزو، حضور جا هٿ به معجزو، پير مبارڪ معجزو، زبان مبارڪ معجزو، حضور جو وار وار معجزو، مٿي کان پيرن تائين، پيرن کان چوٽي تائين آمنه جو لال سراپا معجزو ئي معجزو آهي. ابا اسان جي نظر به ڪيتري پري پئجي وڃي سگهجي ٿي. اسان جي اک ۾ ڪيتري طاقت آ جو اسان جي نظر پري وڃي سگهي. ڪلوميٽر، ٻه ڪلوميٽر، پنج ڪلوميٽر، مطلع صاف آ، آسمان ڏسي سگهو ٿا مٿي. پر واهه آمنه جا لال تنهنجي نظر مبارڪ جو معجزو چئو سبحان الله. الله جي قرآن فرمايو وتري الملائڪة حافين من حول العرش اي منهنجا حبيب عرش جي چوڌاري جيڪي ملائڪ ڦرن ٿا، ملائڪ طواف ڪن ٿا، اوهان ويٺا زمين تي آهيو، پر محبوب زمين تي ويٺي ويٺي توهان جي نگاهه انهن ملائڪن تائين به پهچندي آ، جيڪي ملائڪ الله جي عرش جي چوڌاري طواف ڪري رهيا آهن. الله جو عرش ڪاٿي آ؟ آهي ڪو 65 ڪلوميٽر. هن زمين کان پهريون آسمان 500 سالن جو پنڌ آ. وري پهرين آسمان جو عرض موٽائي 500 سالن جو پنڌ. پهرين کان ٻيو آسمان 500 سال، ٻئي کان ٽيون آسمان 500 سال. هر آسمان جي موٽائي به 500 سال آ. ائين ستين آسمان تائين هليا وڃو. هڪ آسمان کان ٻيو آسمان 500 سال، هر آسمان جي موٽائي به 500 سالن جو پنڌ آ. وري ستن آسمانن کان مٿي لوح ڪرسي، ان کان مٿي الله جو عرش، ستين آسمان سدرة المنتهيٰ کان وٺي الله جي عرش تائين 70,000 نوري پردا آهن. هڪڙي پردي کان ٻيو پردو 500 سالن جو پنڌ آ. ائين وري هر پردي جي موٽائي به 500 سالن جو پنڌ آ. اهڙا 70,000 نوري پردا آهن جو هڪڙي پردي کان ٻيو پردو 500 سالن جو پنڌ، هر پردي جي موٽائي اها به 500 سالن جو پنڌ آ. حساب کڻي توهان لڳايو ته زمين کان الله جو عرش لکن سالن جي پنڌ تي بيٺو آ. الله تعالي فرمايو، وتري الملائڪة حافين من حول العرش، اي منهنجا محبوب، لکن سالن جي پنڌ تي جيڪو منهنجو عرش بيٺو آ، ان عرش جي چوڌاري جيڪي ملائڪ طواف ڪن ٿا، حبيب تون انهن کي به ڏسين ٿو. سبحان الله سبحان الله. ابا ڪنهن ملان جي نظر ايسين تائين پهچندي؟ ڏاڍيان ٿا ڳالهايو. ڪنهن انسان جي پهچندي؟ پوء اهي ماڻهو ڪيڏا نه ڀليل آهن جيڪي چون ٿا ته معاذ الله نبي اسان جهڙو هو، اسان وانگر کائيندو هو پيئندو هو، اسان وانگر ان کي اکيون ۽ ڏسندو هو. ملان تنهنجي نظر ايتري وڃي ئي ڪانه سگهندي آ. آمنه جي لال جو نظر جو اهو ڪمال آ جو ويٺا زمين تي آهن، قرآن ٿو فرمائي ته حضور جي نظر الله جي عرش تي پهچي ٿي. بلند آواز سان سبحان الله ته چئو. آئون ڳالهه ڪيان ڪنهن حديث جي چئو ابا ڪمزور آ، اها حديث ضعيف آ، اها حديث صحيح ڪانهي، اها حديث بريلوين ٺاهي آ. ڳالهه ڪيان ڪنهن الله واري جي، اسان ڪونه ٿا مڃون اهو توهان ولين جون ڳالهيون کڻي ٺاهيون آهن. نه ڪو ڳالهه حديث جي آ، حديث به اسان جي اکين تي آ، حضور جو فرمان آ، نه ئي ڪنهن الله جي ولي جو قول آ، انهن جا به فرمان اسان سنين جي اکين تي آهن. پر هي الله جو قرآن ٿو فرمائي محبوب تنهنجي نظر عرش جي ملائڪن تائين پهچندي آ. بڙي بي مثل هي نظر مصطفيٰ ڪي. بلند آواز سان سبحان الله ته چئو. حضور جي نظر ته وڏي شيء آ. پر حضورن جي غلام حضور جي غلامن جي به نظر وڏي شيء آ چئو سبحان الله. ائين نه بلند آواز سان سبحان الله چئو توهان ڪندا. حضرت سيدنا غوث الاعظم رضي الله تعالٰي عنه محبوب سبحاني قطب رباني شهباز لامڪاني فرمائن ٿا، لو دبت نملة سوداء علي صخرة صماء في ليلة ظلماء لابصرتها وسمعت دبيبها حضرت غوث الاعظم رضي الله عنه فرمائن ٿا، جيڪڏهن ڪوهه قاف جي ڪاري جبل جي مٿان ڪاري ڪيول ڪاريء رات ۾ هلي. مان عبدالقادر جيلاني بغداد ۾ ويٺو آهيان. بغداد ۾ ويٺي ويٺي ڪوهه قاف جي ڪاري جبل جي مٿان انڌيري ڪاري رات ۾ ڪاري ڪيول جي هلندي آ. مان ان کي ڏسندو به آهيان، ان جي هلڻ جو آواز مان پنهنجي ڪنن سان به ٻڌندو آهيان. بلند آواز سان چئو سبحان الله. حضور جي نظر اوسي تائين پهچي حضور جو معجزو پيران پير جي نظر روء زمين تي پهچي يا پيران پير جي ڪرامت چئو سبحان الله. اسان معجزن کي به مڃڻ وارا الله وارن جي ڪرامتن کي به مڃڻ وارا چئو سبحان الله. اوهان آهيو ٺلها ٺڪر، نه ڪو توهان جو منهن مديني ڏي، نه ڪو الله وارن ڏي. اسان جو منهن الله وارن ڏي به آهي ته مديني وارن ڏي به آهي. چئو سبحان الله. بڙي بي مثل هي نظر مصطفيٰ ڪي، بڙي بي مثل هي نظر مصطفيٰ ڪي. ڪه هي روبرو سب خدائي خدا ڪي، ڪه هي. خدائي خدا ڪي. حضور سراپا معجزو ٿي آيا. معراج به مصطفيٰ جو عظيم الشان معجزو آ. الله مصطفيٰ کي معراج ڇو ڪرايو؟ ان ۾ ڪيئي الله جون حڪمتون آهن، ڪيئي الله جا راز آهن، ڪيئي ان ۾ اسرار آهن، ڪيئي ان ۾ رمزون آهن، جن جي ڪري الله تعاليٰ آمنه جي لال کي عرش تي گهرائي پنهنجو ديدار ڪرايو. بلند آواز سان سبحان الله چئو. اڃا ڏاڍيان به چئو سبحان الله. هاڻي اوهان ٻڌندؤ ته الله حضور کي معراج ڪهڙن رازن جي ڪري ڪرايو. ان ۾ راز حڪمتون ڪهڙيون آهن جو الله مصطفيٰ کي مٿي گهرايو چئو سبحان الله. هاڻي توهان جيترو توجه سان ويهندؤ آئون اوهان کي ٻڌائي سگهندس پر جي هاڻي ئي توهان ڍرا ٿيندؤ ته مان اتي ئي کڻي بند ڪندس. بلند آواز سان سبحان الله چئو. قرآن ۾ الله تعالي فرمايو آهي ته ان الله اشتري من المؤمنين الله مؤمنن سان واپار ڪيو چئو سبحان الله. ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه الله تعالي مؤمنن سان اهو واپار فرمايو جو مؤمن کان ان جي جان به الله خريد ڪئي، مؤمن کان ان جو مال به الله خريد ڪيو، بدلي ۾ مؤمنن کي الله جنت عطا فرمائيندو. توهان کي خبر آ ته جنت جي قيمت ڪيتري آ؟ نبي ڪريم عليه السلام فرمائن ٿا، حديث ۾ اچي ٿو، اوهان هي پوري روء زمين ڏيو، آسمان ڏيو، توهان کي بدلي ۾ جنت ۾ هڪ لڪڙ رکڻ جيتري جڳهه ملي، لڪڙ رکڻ جيتر، جيترو پاڻ چابڪ ڀڃندا آهيون، ٻهراڙي جا ماڻهو آهيو لڪڙ کي سمجهو ٿا، اهو فٽ ڏيڍ فٽ وارو لڪڙ، حضور فرمائن ٿا، لڪڙ رکڻ جيتري جڳهه يا گراٺ رکڻ جيتري جڳهه، جيڪڏهن جنت هن روء زمين جي بدلي ۾ ملي وڃيو، هي سڀ توهان روء زمين ڏيو ۽ توهان کي رڳو گراٺ رکڻ جيتري جنت ۾ جاء ملي ته سودو مهانگو ڪونهي سستو آ، ڪري ڇڏيو ته جنت مهانگي آ. هيڏي روء زمين ڏيو، رڳو گراٺ رکڻ جيتري جاء. حضور فرمائن ٿا، سودو سستو آ، پر الله اهو سودو مؤمن سان آسان اهو فرمايو جو مؤمن کي فرمايو، پنهنجي جان به ڏي، جيڪو مال اٿئي اهو به مان الله جي نالي تي ڏي، بدلي ۾ مان توکي جنت عطا فرمائيندس. پر اهو واپار ڪرايو ڪنهن؟ مديني واري. چئو ڪنهن واپار ڪرايو؟ حضور اهو واپار ڪرايو. جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم واپار ڪرايو آ، حالانڪ واپار ۾ طريقو آ، جڏهن توهان ڪا به شيء وٺو ٿا، ڪا به شيء وٺو ٿا، اوهان پنهنجي شيء ڏيندؤ، اڳئين کان ڪا به شيء وٺندؤ، حڪم آ ته ان کي جيڪا شيء وٺين ٿو، ان کي پنهنجي اکين سان ڏس. گهڙو وٺندو آ ماڻهو ته به دلو وٺندو، ٺهڪائي وٺندو ته ڪٿان ڀڳل ته ڪونهي ڪو، سير ته پيل ڪانه اٿس. اوهان وٺو ٿا ته ان شيء کي ڏسو پنهنجي اکين سان ته هي فلاڻي شيء آ، مان هيترو مال ٿو ڏيان، هيتريون شيون ٿو ڏيان، يا زمين ٿو وٺان، ڪار ٿو وٺان، پلاٽ ٿو وٺان، بلڊنگ ٿو وٺان، پنهنجي اکين سان ڏس. پر جي ڀلا تون پاڻ نه ٿو پهچي سگهين، پاڻ نه ٿو ڏسي سگهين ته پوء پنهنجو ڪو نمائندو مقرر ڪر، وڪيل مقرر ڪر، ترجمان مقرر ڪر، تون نه ٿو ڏسين ته ڀلا ان کي چئو اهو ڏسي اچي ۽ توکي اچي ٻڌائي ته بابا اها شيء واقعي برابر آهي، مان ڏسي آيو آهيان، سودو تون ڪر، توسان ان ۾ ڌوڪو ڪونه ٿيندو، اها پڪ آ جيڪي پيسا ڏين ٿو، جيڪا اڳيون شيء توکي چوي ٿو مان ڏٺي آ اها برابر شيء آهي، واپار تنهنجو صحيح آ. الله فرمايو ته جان به ڏيو، مال به ڏيو، جنت ٿو ڏيانو. هاڻي جان مال ته اسان ڏٺي، ڏني، پر جنت جيڪا الله ڏٺو ڏيندو اسان اها ته ڏٺي ئي ڪانهي ڪا. جنت ٿي مٿي سدرة المنتها تي. اسان نه اتي نظر پهچي سگهي نه ڪو اسان پهچي سگهون ته پوء اسان ته ان کي ڏسي ڪونه ٿا سگهون. جنت اسان ڏٺي ئي ڪانهي. واپار ته ڪيوسون پر واپار ۾ ضروري آ ته اڳين شيء ڏسو. اسان ڪانه ڏٺي پر هاڻي مسئلو هي آ واپار اسان پاڻ الله سان ڪونه ڪيو اسان واپار ڪيو آهي آمنه جي لال جي هٿان. الله فرمايو، محبوب! واپار ائين ڪبو آ جو ڪا شيء ماڻهو ڏي وٺي ٿو ته هڪ ٻئي جي شيء ڏسبي آ. هاڻي ٻانهن جون شيون مال ۽ دنيا مال ۽ ان جي جان ته مون ڏٺي آ، پر منهنجي ٻانهن جنت ته ڏٺي ئي ڪانهي ڪا. هاڻي واپار تنهنجي هٿان ٿيو آ، تو ئي واپار ڪيو آ. محبوب! هاڻي معراج جي رات مٿي هلي آ. سدرة المنتها تي اچ، جنت پنهنجي اکين سان ڏسي وڃ. منهنجي ٻانهن جن مون سان واپار ڪيو آ، انهن کي وڃي محبوب تسلي ڏي. اوهان جان ڏني، مال توهان الله کي ڏنو آ، بدلي ۾ جيڪا جنت الله توهان کي ڏيندو، اها ڪا خيالي ڳالهه ڪانهي. معراج جي رات مان پنهنجي هنن اکين سان جنت ڏسي آيو آهيان. سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري تنهنجو پير منهنجو پير نعري ولايت ڀيڄ پاڳارا. ٻانهن کي تسلي ٿيندي، پڪ پئجي وڃن ته اسان جيڪو سودو ڪيو آهي سو اسان جو سودو پڪو آهي. اسان جان ڏني، مال به ڏنو، ڪلمو ڀريو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم بدلي ۾ جيڪا الله جنت ڏني آ، اسان ڀلا ڪونه ڏٺي آ، مديني وارو ته ڏسي آيو آهي. حضور جي فرمان تي پڪا چئو سبحان الله ائين حضور جي فرمان تي پڪا جيئن ابوبڪر صديق کي حضور جي فرمان تي پڪ هئي چئو سبحان الله تڏهن ته الله تعالي ان کي صديق فرمايو تڏهن ته ان کي مصطفيٰ صديق فرمايو حضرت مولا علي ڪرم الله وجه الڪريم فرمائيندا ها ته حضرت ابوبڪر صديق جو نالو لقب جيڪو صديق آ، الله آسمانن تان ابوبڪر صديق جو لقب صديق نازل فرمايو آهي. بلند آواز سان سبحان الله ته چئو. الله تعالي پنهنجي حبيب صلي الله عليه وسلم کي ان جي لاء معراج ڪرايو. ۽ ان جي لاء به حضور کي الله معراج ڪرايو، جي حضور کي معراج نه ٿئي ها، سليمان عليه السلام جي امت اسان کان سوال ڪري ها، اي مسلمانو! اوهان مسلمانن جو عقيدو آ ته اسان جي نبي جو مقام سڀني کان مٿي آ. ابا اسان جو ايمان آهي يا نه؟ ملڪ ڪونين ۾ انبياء تاجدار. ملڪ ڪونين ۾ انبياء تاجدار تاجدارون ڪا آقا همارا نبي سب سي اولا و اعليٰ همارا نبي سب سي بالا و والا همارا نبي. اسان جي نبي جو مقام سڀني ۾ سڀني کان مٿي آهي چئو سبحان الله. سليمان عليه السلام جي امت اسان کان پڇي ها، اوهان ٿا چئو ته اسان جي نبي جو مقام مٿي آ، پر مسلمانو اسان کي هڪڙي سوال جو جواب ڏيو. ڪهڙو؟ ته حضرت سليمان عليه السلام جي لاء قرآن فرمائي ٿو ته سليمان عليه السلام صبح جو تخت تي ويهندو هو، گهڙي کن ۾ مهيني جي پنڌ تي وڃي پهچندو هو. سبحان الله. شام جو ويهي ته وري گهڙي کن ۾ مهيني جي پنڌ تان واپس اچي وڃي. غدوها شهر ورواحها شهر، صبح جو به تخت مهيني جو پنڌ ڪري وڃي، شام جو به تخت مهيني جو پنڌ ڪري وڃي. مسلمانؤ! توهان ٿا چئو. ته اسان جي نبيء جو مقام مٿي آ، پر سليمان عليه السلام جي لاء الله جو قرآن شاهد آ، توهان جي نبي جو قرآن ٻڌائي ٿو ته صبح جو به ان جو تخت مهيني جي پنڌ تي هليو ويندو هو، شام جو به مهيني جي پنڌ تي هليو ايندو هو. جي توهان جي نبيء جو مقام مٿي آ ته ڀلا ڪو هڪڙو اهڙو واقعو ٻڌايو جو توهان جي نبيء ايترو تيز رفتاريء سان ڪاڏهن ويو هجي يا تيز رفتاريء سان آيو هجي. اسان جي نبيء جي رفتار جو اهو انداز آ جو صبح جو تخت تي ويهي ته مهيني جي پنڌ تي هليو وڃي، شام جو ويهي ته مهيني جي پنڌ تي هليو وڃي. اسان جي نبيء جي تخت جي ايتري تيز رفتاري آ. جي توهان جي نبيء جو مقام مٿي آ ته توهان پنهنجي نبيء جو هڪڙو ڪو اهڙو واقعو ڏيکاريو جو توهان جي نبيء به ايتري ڪا تيز رفتاري ڏيکاري هجي. معراج نه ٿئي ها، سوال ڪري پئي سگهيا، الله معراج مصطفيٰ کي ڪرايو هنن جو اعتراض سوال به ختم. اسان جواب ۾ چئون ٿا اسان مڃون ٿا برابر سليمان نبي جو شان آهي چئو سبحان الله ڇو ته اسان مسلمان هر نبي کي مڃيندا آهيون اسان تمام نبين جي ڪمالات کي مڃڻ وارا آهيون اسان تمام نبين جي شانن کي مڃڻ وارا آهيون اسين مڃون ٿا برابر حضرت سليمان عليه السلام جو اهو مقام هو، ان جي تخت جي ايتري تيز رفتاري هئي جو گهڙي پلڪ ۾ مهيني جي پنڌ تي هليو وڃي. مڃون ٿا پر اي سليمان عليه السلام جي امت! حضور جي معراج کي به ڏسو، نبي ڪريم صلّي الله تعالٰي عليه وسلّم جي لاء الله تعالٰي فرمايو، مصطفيٰ رات جي ٿورڙي حصي ۾ معراج ڪيو. حضور جو معراج ڪيڏو وڏو ٿيو آ. نبي ڪريم عليه السلام مسجد حرام کان هليا، براق تي چڙهيا، حديث ۾ اچي ٿو ان جي نظر، ان جي تيز رفتاري ايتري هئي جو پهريون پنهنجو پير اتي پيو رکي جٿي ان جي نظر پئي وڃي پهچي. ائين براق اتان نڪتو، رستي مان نبي ڪريم عليه السلام گذريا، حبيب عليه السلام فرمايو، مان حضرت موسيٰ ڪليم الله کي ڏٺو، الله جو نبي موسيٰ ڪليم الله پنهنجي قبر ۾ بيٺو هو، الله جي نماز ادا ڪري رهيو هيو. اڳين منزل حضور صلّي الله عليه وسلّم جي بيت المقدس پهتا، مسجد اقصيٰ ۾ به نبي سائين امامت نبين کي ڪرائي، نبين خطبا پڙهيا، آخر ۾ حبيب به خطبو پڙهيو، ان کان پوء حضور جو سفر معراج جو مٿي شروع ٿيو، 500 سالن جو پهريون آسمان پنڌ، پهرين آسمان جي موٽائي 500 سالن جو پنڌ، ائين ٻيو آسمان ٻئي کان ٽيون، ٽئين کان چوٿون، چوٿين کان پنجون، پنجين کان ڇهون، ڇهين کان ستون، ان کان مٿي لوح ۽ ڪرسي، ان کان مٿي الله جو عرش، سدرة المنتهيٰ عرش الاهيء جي وچ تي، مان هاڻي هاڻي اوهان کي ٻڌايو، 70,000 نوري پردا ٻيا اڃا بيٺا آهن. جن مان هڪڙي پردي کان ٻئي پردي جي وچ ۾ 500 سالن جو پنڌ آ. هر ٻئي پردي جي وري موٽائي به 500 سالن جو پنڌ. ان کان مٿي الله جو عرش. پر الله جو عرش به اڃا هيٺ رهجي ويو. آمنه جو لال اڃا مٿي ويو. سبحان الله. معراج ڪي شب معلوم هوا عالم ڪو تيري رفعت ڪا پتا. رفعت چئبو آهي بلنديء کي. معراج جي رات دنيا کي خبر پئي ته آمنه جي لال جي بلندي مٿي ڪيتري آهي. معراج ڪي شب معلوم هوا عالم ڪو تيري رفعت ڪا پتا هي قدمون ڪي نيچي عرش علا سبحان الله سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. جب مين ني سنائي نعت نبي سن هو گيا نجدي سنتي هي اور سني ني سنا تو سن ڪر يه ڪها. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. عرش الله جو هيٺ رهجي ويو، مديني وارا اڃا مٿي ويا. ڪيترو مٿي ويا، ڪنهن کي خبر ناهي. ڪير ساڻ ئي ڪونه هو ته خبر ڪيئن پوي ته ڪٿي حضور پهتا. هڪ حضور کي خبر، ٻي الله کي خبر. نبي ڪريم عليه السلام اڃا مٿي ويا. سليمان عليه السلام جي امت کي اسان جواب ڏيون ٿا. حضور معراج جي رات، قرآن فرمايو رات جي ٿوري حصي ۾ لکن سالن جو پنڌ ڪري مٿي ويا. عرش لکن سالن جي پنڌ تي آ. عرش جي الله جي عرش کان به حضور اڃا مٿي ويا. مٿي ڪيترو پنڌ هيو، يا حضور کي خبر يا الله کي خبر. پوء ايڏو لکن سالن جو پنڌ ڪري حضور وري واپس مڪي شريف ۾ پهتا. مڪي شريف ۾ آيا ته دنيا جو رنگ ڪهڙو هو؟ چئو سبحان الله. حضور جڏهن واپس آيا ڇا ٿي ڏٺائون؟ زنجير به هلتي رهي اور بستر به رها گرم. زنجير به هلتي رهي اور بستر به رها گرم. ايڪ هي پلڪ ۾ سر عرش گئي آئي محمد. هڪ ئي پلڪ ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم، جنهن کي قرآن فرمايو ليلا، رات جي تمام ٿوري حصي ۾ لکن سالن جو پنڌ ڪري حضور جڏهن واپس اچي پهتا، دروازو جيڪو کولي ويا ها ان جو ڪڙو به اڃا لڄيو پئي، بستر به اڃا گرم هيو، جنهن پاڻيء سان وضو فرمائي ويا ها اهو پاڻي به اڃا هليو پئي. الله سائين حضور کي معراج ڪيو، تنهنجي ڪري سليمان نبيء جي امت اسان کان پڇي اهي سوال نٿي ڪري سگهي ته اوهان جي نبيء جي تيز رفتاريء جو ڪو اهڙو واقعو هجي. معراج جو واقعو اهڙو آ جنهن دنيا کي ٻڌائي ڇڏيو ته نبي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جي تيز رفتاري جو عالم ڇا آهي، جو حضور عليه السلام ايڏو پنڌ ڪري موٽي آيا ۽ قرآن فرمايو رات جي تمام ٿورڙي حصي ۾ اهو سير ٿيو آ. الله تعالي سليمان عليه السلام جي سوال کان امت محمديه کي بچائڻ جي لاء مصطفيٰ کي سفر سير معراج جو ڪرايو. چئو سبحان الله. الله پنهنجي حبيب کي معراج ان جي لاء به ڪرايو جڏهن پهريون پهريون آدم عليه السلام دنيا تي آيا. آدم عليه السلام کي اولاد ٿي، واڌ ٿي، ويجهه ٿي. آدم عليه السلام پنهنجي اولاد کي الله جي توحيد جو درس ٻڌايو، الله جي هڪ هجڻ جي ڳالهه ڪئي، الله جي وحدانيت جي ڳالهه ٻڌائي، خدا جي وجود جي باري ۾ ٻڌايو ته الله هڪ آ ۽ الله موجود آ. آدم عليه السلام کان قوم سوال ڪيو، اوهان فرمايو ٿا ته الله آهي ۽ آهي به اهو خدا هڪ، اسان کي ٻڌايو اهو الله جنهن جي هڪ هجڻ جي توهان دعويٰ ڪيو ٿا، ان الله کي اوهان ڏٺو آ يا نه؟ آدم عليه السلام فرمايو، برابر الله آهي به صحيح، آهي به هڪ، پر مون ڪونه ڏٺو آ. شيث عليه السلام آيو، سوال موجود هو، سائين توهان الله ڏٺو آ؟ شيث عليه السلام فرمايو، مون به ڪونه ڏٺو آ. نوح عليه السلام آيو، سوال ساڳو دنيا ۾ موجود آ، سائين توهان چئو ٿا ته الله آهي، هڪ آ، اوهان ڀلا خدا ڏٺو؟ نوح عليه السلام فرمايو، مون ڪونه ڏٺو آ. ائين سوا لک جي لڳ ڀڳ نبي سڳورا آيا، هر نبي پنهنجي قوم کي الله جي توحيد جو درس ڏنو، الله جي وجود جي باري ۾ سبق پڙهايو. قوم سوالي بڻجي نبين وٽ آئي، اوهان چئو ٿا خدا هڪ آ، ان خدا کي توهان پنهنجي اکين سان ڏٺو آ يا نه؟ آدم عليه السلام کان عيسيٰ عليه السلام تائين هر نبي پنهنجي قوم کي اهو ٻڌايو، الله هڪ آ. پر اسان ڪونه ڏٺو آ. جڏهن آمنه جي لال جو وارو آيو، نبي ڪريم صلّي الله تعالٰي عليه وسلّم دنيا تي پنهنجو قدم مبارڪ رکيو، الله جي توحيد جي ڳالهه حضور فرمائي ته لا اله الا الله محمد رسول الله صلّي الله عليه وسلّم چئو ته توهان ڪامياب ٿيندا. سوال اهو موجود هيو جيڪو آدم عليه السلام کان هلندو پي آيو، عيسيٰ عليه السلام تائين دنيا ۾ سوال موجود هيو پر ان سوال جو جواب ڪنهن به ڪونه ڏنو هيو. حضور جڏهن آيا، قوم حضور کان سوال ڪرڻ واري هئي ته اوهان به الله کي ڏٺو آ يا نه؟ جي معراج نه ٿئي ها، حضور کي الله جو ديدار نه ٿئي ها، قوم سوال ڪري ها، حضور فرمائن ها مان نه ڏٺو آ ته پوء ماڻهن کي الله جي وحدانيت ۾ شڪ پئجي وڃي ها، الله جي وجود ۾ ماڻهن کي شڪ پئجي وڃن ها ته سوا لک جي لڳ ڀڳ نبي آيا، هر نبي کان سوال ٿيو ته اوهان خدا ڏٺو آ يا نه؟ هر هڪ چيو اسان ڪونه ڏٺو آ. آخري نبي آيو اهو به فرمائي ٿو مون ڪونه ڏٺو آ ته پوء ماڻهن کي يقين ڪونه اچي ها، شڪ ٿي وڃي ها. الله فرمايو محبوب سڀاڻي توکان به پڇندا ۽ تون به فرمائين مان به نه ڏٺو آ ته پوء ماڻهن کي منهنجي توحيد جي باري ۾ شڪ پئجي ويندو. هاڻي معراج جي رات مل مٿي هلي آ عرش اعظم تي اچ، مان رب العالمين توکي براهه راست پنهنجو ديدار ڪرايان ٿو، مان پنهنجو توکي ديدار ۽ زيارت ٿو ڪرايان، واپس تون دنيا ۾ وڃ، دنيا ۾ توکان سوال ٿيندو ته اوهان الله ڏٺو آ يا نه؟ جڏهن ماڻهو سوال ڪن، حبيب تون انهن کي نه ۾ جواب نه ڏجان جو انهن کي شڪ ٿي پوندو، تون انهن کي اهو جواب ڏجان ته رأيت ربي بعين الراس، او دنيا وارؤ جنهن رب کي ڏسڻ جي توهان ڳالهه ٿا پڇو، معراج جي رات مان هن پنهنجي مٿي جي اکين سان رب العالمين جو ديدار ڪري آيو آهيان. سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. الله پنهنجي حبيب کي ان جي لاء معراج ڪرايو چئو سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. حضور جو هي معراج جو عظيم الشان معجزو نبي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جي ذات کي الله رب العالمين پنهنجو ديدار ڪرايو. حضور صلّي الله تعالٰي عليه وسلّم کي عرشن جو مهمان بنايو، حضور عليه السلام کي ٻيون به نشانيون جنت به الله ڏيکاري، جهنم به الله ڏيکاريو، لوح ڪرسي به الله ڏيکاريو، تمام دنيا جون نشانيون حضور عليه الصلوة والسلام کي الله رب العالمين ڏيکاريون، نبي ڪريم صلّي الله تعالٰي عليه وسلّم کي. معراج جو اعزاز الله تعاليٰ عطا فرمايو، ڪنهن ٻئي نبيء کي اهو اعزاز نه مليو، جيڪڏهن اها نعمت ملي، اهو اعزاز مليو آ ته آمنه جي لال کي مليو آهي. اهو اهڙو ته عظيم الشان معجزو آ جو دنيا ڀلي ڪٿي به وڃي پهچي، سائنس ڪٿي به وڃي پهچي، چون ٿا اسان چنڊ تي پهتاسون، اسان مريخ تي پيا پهچون. اڇا هي چنڊ تي پهتا ته ڇا چيون؟ چنڊ تان مٽي کڻي آيا. چنڊ تان سائنس وارا مٽي کڻي آيا. چي ڀاء چنڊ تي به زمين آ اتي آبادي ٿي سگهي ٿي هي مٽي آ اسان کڻي آيا آهيون. مٽي ها سفر مٽيء کان شروع ڪيائون پهتا به مٽيء تي. سفر ڪٿان شروع ڪيو؟ مٽيء کان. زمين تان اٿيا. پهتا به وري ڪاٿي؟ مٽيء تي. چنڊ تي ويا، اتان مٽي کڻي آيا. هي انسان عام ها، مٽيء کان هليا، مٽيء تي پهتا. ۽ مديني واري سفر مٽيء کان شروع ڪيو، الله رب العالمين وٽ وڃي پهتا. اهي ڀلي کوجنا ۾ لڳا پيا هجن، ڀلي پنهنجون ريسرچون ڪندا اچن، ڀلي پنهنجون تحقيقون ڪندا هلن، ڀلي پنهنجا سفر وڌائيندا هلن، اهي ڪيترو به بلنديء تي وڃي پهچن، پر مديني وارا معراج جي رات ان جاء تي وڃي پهتا، جنهن جاء تي ماڻهوء جو خيال به ڪونه وڃي پهچي سگهيو هو. مولوي صاحب تون پاڻ کي حضور جهڙو انسان ٿو سمجهين ته معاذ الله نبي اسان جهڙو ماڻهو هو، نبي معاذ الله اسان جهڙو هيو، تنهنجو حال ڇاهي، تون ڪيسيتائين پرواز ڪري سگهين ٿو؟ حضور جو پرواز ته اتي ٿيو، نبي ڪريم عليه السلام ته ان جاء تي وڃي پهتا جو جبريل، جبريل جيڪو ملائڪن جو سردار آ، اهو به سدرة المنتهيٰ تي بيهي ويو، مديني وارا ان کان به اڳتي ويا. سبحان الله. معراج ڪي شب معلوم هوا عالم ڪو تيري رفعت ڪا پتا معراج ڪي شب معلوم هوا عالم ڪو تيري رفعت ڪا پتا هي قدم ڪي نيچي عرش علا سبحان الله سبحان الله الله تعالي فرمايو انه هو السميع البصير بيشڪ اهو ٻڌندڙ به آ ۽ ڏسندڙ به آ انه هو السميع البصير جو تعلق الله جي ذات سان به آ ته حضور جي ذات سان به آ ڪن مفسرن اهو به لکيو آ بيشڪ مان اهو ڏسندڙ به آ ٻڌندڙ به آ يعني الله ڏسندڙ به آ ۽ ٻڌندڙ آ. ٻين مفسرن فرمايو آ ان مان مراد نبي ڪريم جي ذات آ يعني حضور الله کي ڏسندڙ به آ الله جو ڪلام ٻڌندڙ به آ. خدا جي ذات آهي غيب الغيب. خدا جي ذات آهي غيب الغيب. جڏهن غيب الغيب خدا جي ذات نبي ڪريم صلي الله عليه وسلم جي اکين مبارڪن کان لڪل ناهي جو معراج جي رات مديني وارا الله جو ديدار ڪري آيا. جڏهن غيب الغيب، غيب جو به جيڪو غيب آ، غيب الغيب، حضور جي نظرن کان مخفي ناهي، لڪل ناهي ته پوء اهو ڪهڙو غيب آ جيڪو رسول الله جي نظرن کان لڪل هجي. غيب الغيب، جيڪو غيب جو به غيب آ، رب العالمين جي ذات غيب الغيب آ، اوهان اسان جون نظرون اسين تائين نه ٿيون پهچي سگهن، جڏهن غيب الغيب رب العالمين جي ذات حضور کان لڪل ناهي ته اهو ڪهڙو دنيا جو غيب هوندو جيڪو مديني واري جي نظر کان لڪل هوندو، حضور جي نظر مبارڪ جو اهو معجزو آ جو روء زمين روء دنيا حضور جي سامهون آ. هنن جو ديوبندين جو هڪڙو مولوي آ مولوي عبدالڪريم ٻير وارو لاڙڪاڻي جو قمبر جي ڀرسان ٻير آ ان جو هڪڙو مريد آ نونديري جو عباسيه ذات جو ان ڪتاب لکيو آ انوار ڪريمي ان انوار ڪريمي ڪتاب ۾ ان لکيو آ ته اسان جو مولوي صاحب ٻير وارو هڪڙي ڏينهن ڪجهه ماڻهو ويا اتي سانجهيء جي نماز اتي پڙهيائون. سانجهيء جي نماز پڙهي پوء وري ويٺا گڏجي ذڪر ڪيائون، قادري سلسلي وارو ذڪر. ڇو ته اهي ٻير وارا، هاليجيء وارا، ڪنهن نه ڪنهن طريقي سان اها لنڪ اچي پاڻ کي ڳنڍيندا آهن ته بابا اسان حضرت روضي ڌڻيء جا مريد آهيون. روزياري جا اسان مريد آهيون. نڀاڳا ڀڄي ڀڄي ٿڪا پر ڪٿي جاء پناهه جي ڪونه ٿا ملن پوء به ويٺا اسان جي پيرن ۾ لڪڻ جي ڪوشش ڪندا. جي مريد سڏايو ٿا ته پوء مرشد وارو عقيدو به ته رکو نه. مريد ته اهو آهي جيڪو مرشد وارو عقيدو رکي. اهو ڪهڙو مريد آهي جو مرشد جو عقيدو هڪ ۽ مريد جو عقيدو وري ٽيون. تون ٿو چئين نبي اسان جهڙو. پير سائين روضي ڌڻي جو عقيدو ڇا آهي؟ پير سائين روضي ڌڻي فرمائين ٿا. نه بشر خواه نه مت اي دوست، نه حور نه پري، اين همه بر تو حجاب است و چيز دگري. يا رسول الله! آئون اوهان کي بشر به نه ٿو چئي سگهان، حور پري به ڪونه ٿو چئي سگهان، حبيب اهي بشريت جا تنهنجي مٿان پردا پيل آهن، حقيقت ۾ تون محمد شعيبي آن. بشريت جو پردو آ، حقيقت محمدي اڃا ٻي شيء ٿيندي آ. پير سائين روضي ڌڻي رضي الله تعالٰي عنه جو ته اهو عقيدو آ. اي ملا تون پاڻ نبي کي پاڻ جهڙو انسان سمجهين ته نبي اسان جهڙو انسان هيو. وري لڪو اچي روضي واري جي چادر ۾، اسان روضي ڌڻي جا مريد آهيون. بهرحال اها هنن جي ڳالهه آ، پر ٺلهي دعويٰ آهي، عقيدو اهو آهي ئي ڪونه جيڪو حضرت پير سائين روضي ڌڻي رضي الله عنه جو عقيدو آ. پر چونڪه پير سائين روضي واري رضي الله تعالٰي عنه جو سلسلو قادري سلسلو آ ۽ قادري سلسلي جي مطابق ٻه وقت جماعت ۾ ذڪر به ٿيندو رهندو آ، سانجهيء جي نماز کان پوء ۽ صبح جي نماز کان پهريان 11 ڀيرا قل هو الله شريف پڙهبو آ، حضرت غوث الاعظم کي نياز پيش ڪبو آ، پوء چار تسبيح ذڪر قادري سلسلي جو شروع ڪبو آ. پوء هن ٻير واري به اهو به ذڪر پيو ڪرائي، پنهنجي لئن جو ملائن پيا ته وري ذڪر به ڪرائيندو آ. قل پڙهيون، چار تسبيحون ذڪر جون ڪيون، ذڪر جون چار تسبيحون ڪري پوء وري مراقبو ڪبو آهي، لا اله الا الله، الا الله، الله، هو. پوء وري گهڙي کن جي لاء مراقبو ڪبو آهي، ڪنڌ کڻي پنهنجو هيٺ ڪبو آهي ۽ دل ۾ لفظ الله جي آواز پيدا ڪرڻ جي ڪوشش ڪبي آهي. بهرحال هن اهو ذڪر ڪرائي جڏهن ويٺا ڪنڌ هيٺ ڪري. گهڙيء کان پوء ڪنڌ کنيو مٿي دعا وغيره گهريائون ته جيڪي آيا ها انهن ۾ هڪڙو ٻئي کي پيو چوي ڏٺوئي؟ چيائين ڇا؟ چيائين سائين ٻير واري جيڪو ڪيو اهو تو ڪونه ڏٺو؟ چيائين نه مون ته ڪونه ڏٺو الائي ڇا هو؟ چيائين سائين ذڪر ڪرايو؟ چيائين ته ڪرائين. اسان جو منهن ڪعبي ڏي هو؟ چيائين هائو سائين جو منهن اسان ڏي. ٺيڪ ذڪر ڪرائين اهو ته ڏٺوسون پر ٻيو ڇا هو؟ چيو سائين جڏهن مراقبي ۾ ويٺا ها نه توهان ڪونه ڏٺو مون ڏٺو ته سائين ائين جيئن ئي ويٺا ها اوڀر سائين جو منهن هو جيئن ئي ويٺا انهي پاسي ڏي سائين هيٺ جهڪي پيشاني زمين تي رکي ۽ سجدو ڪيو. اهو هنن لکيو آهي. ابا سجدو جي الله کي ڪبو ته هيڏي منهن ڪبو يا بيت الله ڏي منهن ڪري سجدو ڪبو؟ بيت الله ڏي منهن ڪري خدا کي سجدو ڪرڻو آهي، ٻئي پاسي ڏي ته منهن ڪونه ڪبو. هن کڻي اوڀر منهن ڪيو. اهو سوال هنن جي مٿان آهي، اهو پنهنجي جاء تي. چي يار مون نه ڏٺو، هاڻي هل ته سائينء کان پڇون ته اها ماجرا ڇا هئي، معاملو ڇا هو، اوهان اهو ڪيئن ان پاسي ڏي ان ٽيم تي سجدو ڪيو، پڇون ٿا. آيا ٻير واري وٽ، ٻير واري کان پڇن ٿا، سائين اوهان مراقبي کان بعد ۾ سجدو ڪيو، ذڪر کان بعد ۾ مراقبي ۾ سجدو اوهان ڪيو اهو ڇو؟ ٻير واري چيو، توجه سان مسلمانو ٻڌجو، ديوبندين جو مولوي آ انهن جو پير آ، مولوي عبدالڪريم ٻير وارو ٿو چوي، مان ان ٽيم تي ڏٺو، ان ٽيم تي مون ڏٺو ته روء زمين تي جيڪي به شيون هيون، سڀ الله کي سجدو ڪري رهيون هيون. جڏهن مون ڏٺو ته سڀئي شيون ان ٽائيم تي الله کي سجدو پئي ڪيائون ته منهنجي دل چاهيو ته مون به ان ٽائيم تي الله کي سجدو ڪيان. تڏهن سجدو ڪيو. هاڻي هيڏي توجه ڪيو، جي ٻير واري کي، ٻير واري کي اها خبر پئجي سگهجي ٿي يا ٻير وارو ڏسي سگهي ٿو ته هاڻي هاڻي روء زمين تي جيڪي به شيون آهن، چاهي ٻير ۾ هجن، قمبر ۾ هجن، لاڙڪاڻي ۾ هجن، سکر ۾ هجن، گهوٽڪي ۾ هجن، نواب شاهه ۾ هجن، سانگهڙ ۾ هجن، ڪراچي ۾ هجن، سنڌ ۾ هجن، پنجاب ۾ هجن، بلوچستان ۾ هجن، ٻئي صوبي ۾ يا ملڪ ۾ هجن، هن ڪنهن هڪڙي شيء جي ڳالهه ڪانه ڪئي. ٻير وارو ٿو چئي، مون ڏٺو روء زمين جون جيڪي به شيون هيون، سڀني الله کي سجدو پئي ڪيو. مون چيو ته مان به سجدو ڪيان. تڏهن مون ان ٽيم تي سجدو ڪيو. ادا انصاف جي ڳالهه ڪيو. جي ديوبندين جي مولوي ٻير واري جي نظر روء زمين جي شين تي پهچي سگهي ٿي ته پوء آمنه جي لال جي نظر مبارڪ به پوري دنيا تي پئجي سگهجي ٿي. سبحان الله نعره تڪبير نعره رسالت. نعره تحقيق، نعره حيدري، تنهنجو پير منهنجو پير. نعري ولايت. توهان پنهنجي مولوي صاحب جي لاء لکيو ويٺا آهيو ته ان جي نظر ايتري وڃي پهتي، اهو توهان کي شرڪ نظر ڪونه آيو، ناجائز نظر ڪونه آيو ته روء زمين تي هونء چوندا آهيو نبيء جي نظر نٿي پهچي سگهي، الله وارن جي ڪونه ٿي پهچي سگهي، حضرت غوث الاعظم جي نٿي پهچي سگهي، الله جي ڪنهن ڪامل ٻانهي جي نٿي پهچي سگهي. جيڪڏهن توهان سني اسان مڃون ٿا، تسليم ڪيو ويٺا آهيون ته اسان کي شرڪ جي فتويٰ ٿي لڳي، نه اوهان شرڪ ٿا ڪيو، اهڙي نظر ته الله جي ٿي سگهي ٿي، ٻانهن جي ڪٿان ٿي سگهندي؟ جي اسان جي مٿان شرڪ جي فتويٰ آهي ته پوء وڏا مشرڪ توهان آهيو جو توهان ٻير واري جي لاء مڃيو ويٺا آهيو ته روء زمين جي ان تي نظر پئي، جيڪڏهن ان جي پئجي سگهجي ٿي ۽ ان جي لاء اهڙي نظر مڃڻ ۾ شرڪ ناهي ته پوء غوث الاعظم جي لاء اهڙي نظر مڃڻ به شرڪ ناهي. جي اوهان جي ملان جي لکي ته ٺلهي ڪرامت اٿو مڙئي ٺاهڻ جي لاء ته ماڻهو ٻڌن ته اسان وارا به ڪو هيڏا ڪمال جا صاحب آهن، اسان وارن کي به ڪا نظر هيڏي ٿيندي آ. پوندو ڪجهه ڪونه اٿن، هو نظر رسول الله جي مڃن ئي ڪونه ٿا ته هنن کي اها نظر ٿيندي ڪٿان. الله پنهنجي حبيب جي لاء فرمايو، انه هو السميع البصير منهنجو حبيب ٻڌندڙ به آ ته منهنجو حبيب ڏسندڙ به آ. چئو سبحان الله. اي مصطفيٰ جو عظيم الشان معجزو آ. الله تبارڪ و تعاليٰ کان دعا آهي الله تعاليٰ منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ قبول فرمائي. جن دوستن هي پروگرام ڪيو آ الله تعاليٰ انهن کي دين دنيا جون سعادتون نصيب فرمائي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين.